السلام عليكم. اليوم كما تعرفوا رانا في 15 يوم من رمضان. احنا عندنا في قسنطينة ونديروا العشاء خاص. حبيت نقدم لكم طبق تقليدي عند القسنطينيين، وهي عبارة عن شكشوكة طفل باللحم. هذه الشكشوكة نستعملوها في النصاف تاع رمضان، في حفلات الأعراس، في المناسبات، في العيد يجيو عندكم لي زانفيتي. بغيت اليوم نحضرها ونوريكم كيفاش تكون. Bonjour à tous, nous sommes aujourd'hui ici pour faire une nouvelle recette de shakshuka. C'est entre les 14-15 jours de Ramadan. C'est fait pour aussi les mariages, les fêtes de mariage, quand vous avez les invités. En gros, c'est comme une tradition. باش نحضروا هذه الشكشوكه هي عباره عن سميد مع شويه ملح الماء. Pour faire ce shakshuka, il faut semoule avec de l'eau extra نبلوها، نخلوها تسيح شويه، نعجنوها ومن بعد نديروها ديبون نطيبوهم في الطاجين. ابخي ما نطيبوهاش بزاف، نخليوها ابلون كما راكم تشوفوا، نخليوها بيضه يعني ما تحمرش، العجينه تبقى بيضه. ابخي نحكموا نشخشوها بالتفاريس نقصوها كمسا ونحطوها في الشمس تريح حتى تيبس كما راكم تشوفوا، ونطيبوها سواء باللحم سواء بالدجاج. وضروري المرق تاعها يكون احمر. de la semoule extra fin qu'on mélange avec de l'eau, puis on la laisse reposer. On fait des boules, on les étale et après on les cuit dans une poêle à blanc et après on coupe des petits morceaux avec les olives. هذه بالنسبه للشكشوكه. ما بالنسبه للمرق كما قلت لكم تحبوا ديروها بالدجاج او باللحم، وضروري يعني المرق تاعها يكون احمر. Ça c'est pour shakshuka. Maintenant on va passer pour la sauce qui doit toujours être rouge. تحضير هاد المرقه اليوم انا بغيت نديرها باللحم، لازمنا طراف تاع اللحم. Pour ceci nous on a envie de la faire avec la viande. J'ai pris la viande de chèvre. خديت اللحم تاع الجدي، زوج بصلات كبار ملحيين، 2 oignons râpés, شويه زيت، un peu d'huile, حمص مرطبه، des pois chiches, ملح، du sel, فلفل الكحل، poivron noir, زوج حبات طماطم ملحيين، 2 tomates râpées, زوج مغارف طماطم كونسونطري مسبره، 2 cuillères de tomates concentrées. اللي بغا يعني الفلفل الاحمر اختياري، اللي بغا يديرو اللي ما بغاش يديرو ما يديروش. انا بغيت نديرو باش يزيد يعطي اللون الاحمر للمرق. Après pour le paprika, c'est vous qui voyez. Nous on a envie d'en mettre. Après si vous n'avez pas envie d'en mettre, mettez. On commence par mettre la viande. بغيت نقول لكم واحد السر على اللحم. اذا لقيتو شريتو اللحم من عند البوشي ولقيتو حطيتوها طيب وما بغاتش طيب لكم، ولا سوا ما عندكمش شي كوكوط كيما هذه باش طيب لكم بالكف، تستعملوا تحطوا لا مارميت تاعكم، يعني داولوا البرمه تاعكم عادي وتضيفوا لها العظم لو نوا تاع ديدات، يعني العظم تاع التمر تغسلوه مليح وتضيفوه للمرق تاعكم وتخليوه يطيب. اللحم تاعكم يطيب بكل سهوله، يعني ما تحتاجوش الى لا كوكوط. هذا سر مديته لكم انه منه هك، يعني نقدروا نديروا وداعا لا كوكوط. اللي ما عندهاش لا كوكوط ولا كانت مزروبه وفي الاخير لقات اللحم تاعها شارف يعني يابس ما يطيبش، ما تقلقش وما تغلقش، خلاص غير تغسل العظم تاع التمر، يعني نواه التمر تغسلو وتضيفوه للحم تاعها راح يطيب بسرعه. نضيفوا البصل، On rajoute l'oignon et l'huile. البصل
le paprika. Comme je dis tout à l'heure, quand vous trouvez la viande dure, vous n'avez pas la cocotte ou vous ne pouvez pas utiliser. نوريكم اللحم تاعنا بعد ما تقلى مليح نمرقوه بالماء سخون حتى يتغطى اللحم تاعنا ونغرقوا عليه ونخليوه اللحم Voici تاعنا une يطيب. fois que notre viande est cuite, on rajoute par-dessus de l'eau chaude et on la laisse cuire. نبداو نغطيو اللحم تاعنا كيما Mais راكم il faut cacher votre viande ونغطيوه et vous fermez. نخليو اللحم تاعنا طيب. بعد ما طابت اللحم تاعنا وحطينا نحيناها حطينا الرجيح حطينا المرق تاعنا اكوتي داك نرجعو لتحضير الشكشوخه تاعنا. هاد طريقه تحضير الشكشوخه تشبه الكسكس ولا الكليكلي. Une fois que notre viande est cuite, on l'a enlevé de la sauce et on l'a mis de côté et la sauce de côté. Maintenant, on va passer au shakshuka. Donc en fait, pour la préparer, c'est comme le klikli ou le couscous. راح نطيبها نصورها نديرو شويه زيت On met un peu d'huile. باش مسخناش نحطوها تفور. On la met dans la couscoussière. نحطوها تفور الفوره الاولى كي تفور نرجعو لكم نشوف كيفاش نكملو مع الشكشوكه تاعنا. On la met une première fois sur le feu et la deuxième fois on vous montre à quoi ça ressemble. A tout de suite. هاي لكم الشكشوكه تاعنا بعد ما صارت نحطوها في البصعه نضيفو لها شويه ملح وشويه ماء. Voici une fois que notre shakshuka on l'a sorti de la couscoussière, on va lui rajouter un peu de sel et de l'eau. غير شويه نبخوها غير شويه ونخليوها تتشرب يعني مكتروناش الماء بزاف كما راكم تشوفوا هكا ونخليوها تشرب. كي تشرب الماء هذاك نعاودو نحطوها تفور المره الثانيه. Quand l'eau sera Quand la chouchouka il sera chassé, on met dans... sèche, quand la shakshuka sera sèche, on la remettra encore une fois dans la couscoussière. خليو الشكشوكه تاعنا تشيح ومن بعد نحطوها تفور نرجعو لكم مره اخرى. On laisse notre shakshuka sécher et on revient à vous tout de suite. هذيكم الشكشوكه تاعنا بعد ما فارت الفوره الاولى راحين نعاودوها لكن هاد المره نعاودوها بشويه مرقه. وفي المرقه نحطينا شويه فلفل كحل شويه زبده وشويه طماطم. Voici une fois que notre shakshuka est sèche, cette fois on veut mettre la sauce avec où il y a eu du beurre, du poivron noir et du sel. Non. De la tomate concentrée. Et on met sur notre shakshuka et on mélange. ونخليوها تشيح ونعاودو نفوروها المره الثالثه وكي العاده نعاودوها بشويه مرق ونعاودو نحطوها تفور. Puis on va encore la mettre à sécher une troisième fois et c'est le même principe comme la troisième fois, c'est le même principe que la deuxième fois. On revient à vous et on vous montrera à quoi ça ressemble dans l'assiette de l'entrée. هاي لكم الشكشوكه تاعنا بعد ما فارت نحطوها درك نبداو نجمرو فيها يعني التفويره الثالثه نجمرو نبداو نحطو لاصوص تاعنا غير بشويه. Voici une fois que notre shakshuka a séché. Maintenant, on va rajouter la sauce petit à petit. On met la sauce.
نحاول نصفيها من البصل هذاك ما نحطوش. على هذه نستعمل هاد الصفايه. نحطو غير بشويه الصوص تاعنا. On met tout doucement notre sauce et on mélange. خاص الشخشوخه تاعنا تكون سخونه كذلك المرق. Il faut que notre chouchoura soit chaude et aussi la sauce. ونحركو Et on mélange. فوق النار Sur le خليوها feu. تتشرب هذيك. On la laisse sécher avec la... نضيفو غير بشويه ونشوفو الا عاد تحتاج مره اخرى المرق نزيدو نحطو ونشوفو. خاصها تكون طريه vous regardez si vous كاع avez... ما تتعجنناش. نحطو Vous المرقه. regardez si vous avez besoin de sauce. Elle doit être molle pour qu'en fait elle se colle pas aux autres. ما تتعجنناش نديرو هكا بشويه يعني On fait هاد tout doucement. خلينا الشخشوخه تاعنا ماشي معجنه. غير بشويه ونشوفو. On met tout doucement et on regarde. وضروري تكون شخشوخه سخونه واكيد المرق سخون. Elle doit être chaude et évidemment la sauce doit être chaude aussi. نشوف بلي نحتاج نزيد لها Nous, on شويه. voit qu'on a encore besoin d'un peu de sauce, on rajoute. Si vous n'avez pas encore besoin de sauce, vous en rajoutez pas. Si vous avez besoin, vous en rajoutez. وحبيت نقول لكم حاجه. اذا بغيتو ديروا ليغوم مع الشخشوخه تقدروا تزيدوا السناريه جريوات لي كاروت لي كوجي. Si vous avez aussi envie de rajouter des légumes avec, vous pouvez rajouter des carottes, des courgettes. كل لي كاروت لي كوجي فماش avec الشخشوخه. Ah bon? Et des pois chiches aussi. Soit les pois chiches et la viande. Si on veut avec les légumes, les courgettes et les carottes. والنار لازم تكون قليلة. Et le feu doit pas être fort, doit être doux. كيما راكم تشوفوا نخليوها تتجمر مليح ومن بعد نضيفوا لها شويه زبده ونغرقوا عليها ونخليوها تتشرب. من بعد نشوفوها في صحن التقليد. On va la laisser cuire. On va après rajouter du beurre et on va la laisser encore cuire quelques minutes. Et on va vous montrer. On dit à peu près un noix de beurre, pas beaucoup. شويه زبده ونغرقوا عليها تتشرب. Et on vous montrera dans l'assiette d'or. هاي لكم الشخشوخه تاعنا بعد ما طابت وحطيناها في صحن تقديم. قدمناها بشويه فلفل حار لحم وحمص كما راكم تشوفوا. Voici notre chouchoura. On l'a décoré avec de la viande, du piment et des pois chiches. كما قلت لكم تقدروا تضيفوا لها ثاني لي كاروت لي كورجيت كما تحبوا. انا نحبها كما هكا. ونقول لكم صحه فطوركم. نتمنى انكم تجربوا الوصفه راهي جدو. جديدة. صحه فطوركم.